السلام علیکم سنگتاں، چون ئے شما؟ ما امید کناں شما وش و برابر ات۔ سئے گشندہانی سوت زوت پیداکاں۔ اولی گشندہ جیئند پکیر۔ جیئند پکیر ءِ دومی پیت بند انت و اے پیت بند ءِ نام انت پل ءِ رنگ و اے سوت ندراں عبید نصرت ءِ نام ءَ۔ اے سوت وشمل ءِ پروڈکشن ءِ نیمگ ءَ شنگ بنت انت۔ و دومی گشندہ استاد اصغر مراد انت۔ استاد اصغر مراد ءِ پیت بند پنچمی انت۔ اے پیت بند ءِ نام انت کپوتاں سوت پرمایاں۔ اے سوت ندراں بلوچی زبان ءِ جوانیں شاعر یونس کولوائی ءِ نام ءَ۔ و سیمی گشندہ باہڑ اسلم انت۔ باہڑ اسلم ءِ پیت بند پنچمی انت۔ اے پیت بند ءِ نام انت وش رواجیں وہد۔ اے سوت ندراں ولید انور و صاحب تلیان ءِ نام ءَ۔ اے سوت ہم وشمل ءِ پروڈکشن ءِ نیمگ ءَ شنگ بنت انت۔ وشمل ءِ پروڈکشن ءِ چینل ءَ لائک، شیئر، سبسکرائب الم بکن ات۔ سلامت بات ئے، ہچ گم مہ گندات ئے۔ من شمئے کستر وقار ہارون وقار۔